سلام علیکم۔ وعلیکم سلام۔ سلام علیکم حاجی۔ وعلیکم سلام۔ ڈاڈ جوڑے من پہ ڈاڈ دے، ڈاڈ دے۔ شکریں، شکریں۔ ڈاڈ بیتگے شر شر، عبداللہ جان زاہے نے ہمدانے تو ڈاڈ دے جوڑے۔ ناشکری شر نے، شکریں ہوشکا۔ سینا جان ترا سلام رسیں۔ سینا جان سلام، یکوی راہ آیاں۔ دگہ تو شر شر اڈ بیتگئے، من گوش گرانہ یا تو سارتیا جتگئے و زبر گوشے تی گپ چو مللا۔ نہ تئی گوش گرانہ، نہ منا سارتیا جتا۔ ہبر، ہبر چوشیں کہ ہاو۔ ترا سوپیا لوٹتا، سوپ قیما، تو ادا منی گورا چے لوٹے؟ ما آتکگوں کہ تئی چارگاں من سوپی گوشئے، ادا مارگ دپا سر، پارود ہما دست۔ ہمشی ایں سوت مرگ، ہاو، گیشتری گا۔ ہاو، ہاو، گیشتری گا۔ منی سوپی گوشئے نا، سوپی نا، عبدالقیوم جان آنا۔ تئی سوپی ایں، ترا چوئے دوستیں گڑتا، ہر جا سدئے بدئے ہمدا منی گورا۔ زن سوپی میتا تو ندیتا؟ ما کم موک نئیں دیر کنم، منا دو سئے روچ گوزی، دراہیں نماسگ بچلو سیامار پہ من لوٹو کن۔ بلے تئی میچی ما چارتا تیزتریں۔ بل ما ترا نلوٹگوں تو واسرا من میچی تیزتریں۔ اشیں کہ من لوٹوں چودا کہ درکوں، ادا اودا بروں، بلے دا یا بری من تئی کشا چوئے دوری مجنون۔ یقین نہ بئے۔ یقین نہ بو، ہمدا کم کہ وتا وارا مدیوں، ما گوشے یقین نہ بو۔ یقین مبیاں با ترا۔ دیگہ محمد اسلام آدیں، عبداللہ آدیں، زاہ نیاں، بمدانا، وپتگاں۔ شکر ہے اللہ، شپ نیما گاٹ نگنک تو پیدا گئن پیت۔ بل یہ تئی دلا نجا کہ من کایاں، تو نگا چیز کے پھر کنے شاما شی ایگا کہ منی دل جنگ ہے۔ منا دو سئے رندا مروچ چشگا گپتا، من زانتا کہ تو من ناما گرگا آئے، من نوک بدتا گوشے۔ تئی ناما ما گرگا ہوں؟ تو نگپتا گڑا چیا گوشے مروچ؟ نہ، من چہ واشی تئی گورا دیتک من تئی نام گروں۔ نہ، گوشوں کہ من گوشے مروچی چو دگ ڈول بیتگوں برابر چو گوشے منی چیزی گار بیتا، دوشیگ تانی، زیگ تانی۔ تی سر تاری نہ، مروچی چارم روچیں۔ او نا، ترا ہفتہ کہ تمام نبی، تی سر تاری تو میں دگ جات دارگ ترا و نی ہمدا من گورا۔ چار روچ نہ سیامار، منا چار ہفتگ بینی۔ چار ہفتہ تا مسلمانی ہے؟ ہو نا۔ تو ہمیں پیش شنبہ ہم داتے، مروچی جمعہ بیتا وا۔ گڑ ترا بزان، ترا گڑ بزان مہر نی گوا ما بچم منی میں محبت کہ تئی محبت منی دل تو کہیں، من دلا گوشے سئے روچ نہیں، دو روچ نہیں۔ بلے بزان تئی محبت مروچاں سوستیں ترا چون نہیں۔ کیو؟ تو ہاں شریں ٹاگی ہے۔ ادا کوئے ترا منا سک دوستیں، من کہ تئی میتگ کاں ترا بودش من نیوا۔ ودا زانئے چون سیامار؟ نہ، ما چے زانوں؟ ودا ہم نادر بوں تئی سرا، بلے تو منا ہچ رو نہ دے وت میتگا۔ بلے من کارایوں نہ، من سبا آک در کایوں رو۔ ودا نوبندیاں کپتا کپتا نہ شپ ساعت 10، من 11 من کایوں۔ ودا گڑا اشیں کہ من گوشوں تو پدا ترا دگہ مردم واہ چونے ترا لوگ نے، منی لوگ وتی لوگ ایں۔ بل اشیں کہ من کایاں ودا من بروں دگری لوگا دوستے تو منی کہ تو سدے بدے ہمدا من گورا، داں ادا ورم میائے ما متا یکی من نبے، من بیاں ودا تو کارا ہے، من بروں مولا ایوب میتگا ہیں۔ من اشی گوشوں کہ من ہمودا ہاں تکایاں تئی گندگا۔ بلے ہم مولا ایوب لوگا؟ مثال نا، ایوب ایک بی، عبدالصمد ایک بی، عبدالقادر ایک بی، اقبال ایک بی، طارق بل تئی لوگا، تئی گورا میں آنکھ تو دزبند ہے۔ منی گا بیا من کہ ودان جمعہ من ہم ودایوں۔ او، دیگه چی ما ہم تو کایا تئی لوگ ہیں، بلے شنکے تو آپی چاہی آ ڈولا پذیرائی نبوں۔ او، آ ول محمد من دو رندا گوہرام کلاتی بو، دو سئے رندا سینایا دازا ہبر جتی چند پل مروچاں بودش کہ منی لوگی نکن۔ نی من مروچاں زبر دوستی مردمان زبر نیارم ودا کہ منشان سینای زا ہبر کن۔ زا ہبر کن، تو حتما تو شر سکینتگ و برابر کتا ہر مہمانے کئے رکن۔ نہ۔ من گوشوں اخلاص بی بی، من گوشوں ترا بچہ احترام ایر کن، تئی ناکو اگاں، گوشی ناکو اگاں۔ یہ تے نوکی 7، 8 سال نشی چطور زان کہ مہمان کواں منی زاچ چیر بور کنوں؟ یہ زانا ہما یہ ماسترین یا گوشتانا؟ یہ ہما ہوردیا، من کمکے یا بری یا توکے من دوا کچ تو من اعصابی تو۔ من سینا یکوی زرابان مان بس۔ نی ہما سینا یا نہ مہمان؟ سینا تو بگے۔ یا مہمان، ہمیں راہ گوستن۔ نی ہما میچی دل توکا چال چتگاں۔ چتگاں تی۔ ہنچو کہ یکے چہ ڈنا کہ در کئے، گوشی ہاں۔ ہاں، گوربگ ماو ماو کن چہ مات گیندی۔ ہو نا۔ بلے چوک مولا سینا چتو سکتا، ڈاڈکین ایک مسافران زادا ہیں۔ آ ڈولی ہزائی ندا، ہمیں ہیٹ بی حیا ایک، ادا من پہ دے دانے، من پہ کار را دیگه مات پیت زائی ندا۔ نا، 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 چو زان۔ چو اگلی کئے آتکن، ہاں، تئی چوش پلانی آ، تئی نزان پلان آ، ہنچی۔ ہمیں، ہمیں، جندو۔ ہاں، یہ ساکین زان نہ، ہاں، شان کچک بو نچی۔ ہاں۔ چو گڑ شہر نیک باتی۔ ہاں۔ اللہ عمر دراج بکن۔ ہاں، ہاں، ہاں۔ ہاں۔ چو بگا؟ ہاں، ہاں، ما پمشانی ما۔ بلے سوپی ساک ترا لوٹوکیں۔ سوپی من رو۔ سوپی من رو۔ نی رندا بیواد بی واپسی وا۔ آنی سارت نہیں گوشے، یا نا من زاگ زاگ نہیں ہوں۔ من ترا گولی دے، تی گرم گرے، بری و برو۔ منی خبر گرے۔ ای لاکوٹی بینگی ہاں عکس گپتگ، را داتگ، گوشتی من ایر کتگاں، دا باندا بروسا و نی دگری ما بارتی۔ و چار دانہ سیسگو کن، یہ ہم ایر کتگاں پہ پیر مشدیا۔ ایر کتگاں، نہ من زانوں کہ ایر کن۔ بل گوشتی اگہ باندا مردمی پیش مکپینی، پمشا من گوشا میں شپا شپ برو۔ یہ شپاسی ہمار من دلا سارت ہوا، نزانم من آزاد دردوں و زب زب تو بیا یہ گولی بور۔ گولی بیا کہ منی میدہ و نزیری۔ بابا مشکی گولی ہے نہیں، یہ تپیگ جان دردگی ہیچ نبی ترا۔ آپ رندا کا ہیچ نبی۔ یہ گولی کہ ادا ایرتا، یہ سکی مزنی ہے نا۔ نہ، نہ، یہ واد، یہ تی جانا گرم دے۔ انشاءاللہ کو نبا چی ہمیں گولی مریر پی۔ ہمدی بورو در آچم دا، بل مرگ را سوپی گرا۔ شریں گولی ہیں گڑا۔ یہ ہاں، یہ نہیں، یکی گوہر بکن، تپ لرز ببی، ہاں۔ یک چیک کن، یہ ہاں، یہ گندہ دوایاں۔ شما ہر کس نہ دیں، ہما مردم دکتر سنگت ساڑی بی ہمیں دوائیں دیں۔ شریں من دیکھ کس دستان آوارتگا، بلے سیامار تو گوشے من چہ تو سیت کن تئی سرا۔ کہ تو نہ، ما ترا سیلیں گولی ہچبر داتا۔ ما ترا ہچبر سیلیں گولی دیوں۔ بل تو اسلام جانا بگا من میدہ حالگیں، ورگی، ناروشتی، نیوگی و چیزکی و نائی و چیز زانے چطورے؟ یہ گولی با میدہ خالی وراں۔ ہر بت ورگ پوشتا با آب اثر نکن، ہیچ بہتے بگڑی آ بیماری۔ میدہ حالی ہانے چطور؟ ہانے کہ تی لاپا ہچی مانے بری۔ نی گڑا اثری بچا۔ بلے بیا کہ منی یہ میدہ گوشے پرنچگیں وتا ہیچ ہاں، نہ لیگیں۔ نہ، نہ، ہمیں گولی شر رہیں، میدہ پرنچگاں شر رہیں۔ نہ، من عادتوں کہ ہمیشہ منا دکتر دوا دینا، دم من ورگی ما وروں گوشے من نہ لگا۔ نہ، یہ سیلیں عادتا گار کن۔ یہ گار بی، ہمیں گولی ورت، یہ عادت مادت سیلیں درو گار باں۔ یہ چیزاں شر رہیں، یہ گولی۔ اے چیزاں ہاں نی بیا وعدے من شام ہاں نہ کتا، من تو زانے مہمان جوز کنا و شہر نہ، انچوک تو گوا۔ انگا سر شپی نوکی ساعت 11 نہ، سوپیا این شپی ودا نویتگی کتا۔ شاما تو رسے ادا سہ پیچ پوشتیں۔ دم ودا من رو یہ سوپی واپسی، بلکہ سوپی کار والا این مردمی، مرزا بیتا، این شپی دا صوبی نشتا تی خاطرا۔ گوشتی رای دا من نواپسوں۔ گڑا شہر اگہ اڈ کنگ نبی، ہنی شہرستان تری ماندارگ نبی، بلے ہر چی کہ ہا ہمیں پشامی ہات بیاری کہ من دل ہیج من میدہ۔ اوڑے حاکیں خبر لوٹے مشدی جو ہنی ہیج نی شگریں اللہ۔ ہاو، ما پدروگی باندوں۔ آمادہ میں جلیدہ لوگا ہیج نی۔ آمادہ این غیر آمادہ این نی۔ ہاو۔ ہاو، شکریں اللہ۔ چطور؟ بلے ادا میں آرت حالتا۔ ہاو۔ بلے ادا تو سیاہ مارے، ادا گوہرام کلات و سیابون و آپاتان گلینکان و کیکی و کیکدان و نہ کہ ما گوشیں دیہاتا۔ ادا راسکیں شہرستان، ادا مانا زاہدان، تہران۔ یہ خبروں تے قبول نہیں۔ ہاو۔ بلے زانے چطوریں؟ ادا یہ مئے ملک چال چشیں کہ مہمانے کہ دن ساعت 10 نیات کہ رنترا اور بازارا دکانا مان تری، دو دانہ لوبیا و یا تن ماہگی و 10 دانہ نگن چین تمی 20 دانہ چما زنڈینا۔ گریت کاری گو ادا محمد اسلام گرم کن دا، من گرم کنم، وتے گرم کنه۔ اید رسم ہنچشیں، ہو۔ اگ نہ، اگ روے ودا سوپی گورا، ودا بلوچی۔ ودا ساعت 2، 3 رستے۔ تو بل من حالا صحیح گئے کہ من کیسگ ماسگین و یہ چون وہدے من کار بار ہیچ نہ کتگ و ہمیں ماشینو حراب بیتا۔ من آتکوں یکی منا ہمیں نماسگان زہیر بیتگا۔ منا 120 ہزار تومن ہستا یری۔ یہ من جتاں باقی بنزین کرا نماسگاں ہاں چاروں۔ و من گو پدا ہاں باندا یا تو یا اسلام، محمد اسلام ماشین ہمیں میچی بولبرینگا ہاں چنانت چاراں۔ او یہ دیگہ من ترا کد دو دانہ لوبیا پول گونی استا؟ منا گون نہ، بلے من بنزین کتاں، ادا دراہی صد۔ من چارے چراگ روگ بی۔ من چینچو تو بنزین کو؟ وارتی، صد دہی وارتی، صدی، صد دہی وارتی۔ گڑا تو گوشے، یہ دیگہ روچا میا کہ من کاراں، تہنا جمعیاں بیا، تا ہر روچ کارای ترا تی تمو ہمیں صدی ہزار تا؟ من پیشا منا بیتا، من ہچگہ من دستانک سے ہمار چوہ نبیتگوں، یہ رندا من بچو۔ کاروالای مردم ہنی یہ چار پنچی ملعون حساب توکا کاٹا مانا، آک مردم کلا بسوری، زندہ سری مردم ها۔ ہاو۔ تو نی برابر گوشے، ہنچین گپ کنے۔ نہ، منا ہمیشہ ہاں، ہنچو کہ تو گوشے۔ ہنی ہمیں کور لنگ لوچان جنوزامان گورا برو، یہ 200 میلیون در کپان۔ ہنچو کہ تو گوشے، یہ میلیون 200 منا عمرہ مدام بیتگاں۔ بل ایشیں کہ منی لوگا تو وت زانے، اشی یہ نماسگین، آ نماسگین۔ تو نگو ہر یہ مہمانے کہ مولا سینا سیر زاکاں گالینی تے ہم کوچے یا جالو؟ تو زانے نی ہما مہمان یک خبر نساگی رو، چین توین، مثلا مولا ایوبیں یا آدگریں لشویں بیگویں، اشان کان، یہ اشان ہمیشہ دن 10 10 روچ ننیندن نروان۔ شان تورگیں سیری زاب دے نروان، ہیں؟ نہ کہ یہ دل نیارن زان کہ یہ سینا واشی سر شر نہیں۔ ہاں، و شر من پہ یہ ہمیں چی چوشیں کہ یہ تلفون نہ گرم کتا، ہاں، تو نی برو کہ سوپی واپسی گڑا دے کارے نی، من رفت واپتوں۔ گر برو۔ درو ما عبداللہ گوشن درا پچ کن، درا در باندی پدا۔ چیزکی کارے کہ منی دل ہیچ نبی، یگے من چیزی ورون من راوں گر شر من پہ بل منا۔ عبداللہ جان گلاسی آب بیار، راست کو آب نہیں۔ ہاں۔ یہ وہ ماشاءاللہ، شی وہ چو بھی یہ شامی۔ آب منا ہمیشہ من ماشین نا 10 لیتری ہے، منا گو من دیگر آپا دیم ہم نشودوں دیگر جا۔ پہ دزمازی وضوی و ورگا ہم وت آپنو۔ فقط اگہ ہمیں نیامتی و ہنچی نہ، یہ ملک آب نہیں۔ ہاں۔ شی ہنچو فیتامین بازیں، شی تو یا گلاسی بورت، چو بی یا تالی ناروشت گو نگنا وا۔ ہشکی ہیں، ہشکی ہیں۔ لاپا یہ آب چطور ورگ بیسی ہمار؟ تی سیر کے چو پور کا اگہ تو گوشت گلہ و مار بچہ سیر شوگریں سیر ہنی کیلو 40 رفتا۔ سیر کے ہنی چو مرگا و چو ماہیگا گرانتریں۔ سیر گدا برتا، ہاو۔ مروچاں ہنچو یہ تورم گوشی برد شتک تو ہمیں سیر کا ہنی مار نہ دے۔ سیر گرانتریں، من پہ دگڑ واشی رندا سوپی را واپسی بیا من درا پچ بند کنو کہ من ہم وابا گپتا۔